ھۆججەتنى شەكىلگە كىرگۈزۈش. بىز بىر ھۆججەت ياكى يازمىنى يازغاندىن كېيىن، ئۇنى چوقۇم باشقىلار كۆرىدۇ، باشقىلار پايدىلىنىدۇ ياكى ئىشلىتىدۇ. شۇڭا تەييارلىغان ھۆججىتىمىزنى باشقىلار ئاسان كۆرەلەيدىغان، ئاسان ئىشلىتەلەيدىغان، يەنى قولايلىق ھالەتتە تەييارلىشىمىز كېرەك. يەنى بۇ مەزمۇندىن تاشقىرى شەكىلنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى يېزىپ بولغان ھۆججەتنى مەلۇم بىر ئۆلچەملىك شەكىلگە كىرگۈزۈشنى كۆرسىتىدۇ. ئادەتتە ئىشخانا، ئىدارە ئورگان ياكى شىركەتلەردە ئىشلىتىلىدىغان ھۆججەتلەر ھەر خىل شەكىلدىكى ھۆججەتلەرنى كۆرسىتىدۇ. يەنى ئۇ ئىلتىماس بولۇشىمۇ، ئۇقتۇرۇش بولۇشى مۇمكىن، ياكى پىلان، قوللانما، دوكلات، خۇلاسە، خامچوت، كىتاب، خەۋەر ياكى ماقالە، تەشۋىقات ۋارىقى، تەكلىپنامە، كۆرسەتمە بەلگىلەر دېگەنگە ئوخشاش. ئۇ ھەرقانداق بىر شەكىلدىكى يازما بولۇشى مۇمكىن. ئەمدى بىز بۇلارنى شۇلارنىڭ ئۆزىنىڭكى خاسلىقى بويىچە تەييارلىشىمىز كېرەك. مەسىلەن، تەشۋىقات ۋارىقى دېگەندەك نەرسىلەر بىر بەتتە كۆزگە ئېنىق كۆرۈنىدىغان چوڭ ھالەتتە بولسىلا بولىدۇ. ئەمدى ئىلتىماس، ئۇقتۇرۇش دېگەنگە ئوخشاش نەرسىلەرمۇ ئادەتتە كۆپىنچە بىر بەت ئەتراپىدا بولىدۇ. بۇنداق نەرسىلەرنىمۇ ئۆزىنىڭكى ئۆلچەملىك بىر قۇرۇلمىسى بويىچە تەييارلىشىمىز كېرەك. ئاندىن چوڭراق ھەجىمدىكى ماقالە، قوللانما، پايدىلىنىش ماتېرىيالى دېگەندەك نەرسىلەرنى بىرەر كىتاب ياكى قوللانما شەكلىگە كىرگۈزۈپ، ئاندىن تەييارلىشىمىز كېرەك. بۇنداق بولغاندا بۇنى ئاسان ئىشلەتكىلى بولىدۇ. پايدىلانغۇچىلارمۇ ئاسان پايدىلىنالايدۇ. ئەمدى بىر بەتلىك ھۆججەتلەر، مەسىلەن، ئىلتىماس، ئۇقتۇرۇش دېگەندەك ھۆججەتلەرنى تەييارلىغان ۋاقتىمىزدا، قۇرۇلمىسى ئادەتتە بۇ رەسىمدە كۆرسىتىلگەندەك بولىدۇ. يەنى بۇنداق ماتېرىياللار ماۋزۇ، ئاساسىي مەزمۇن، ئاندىن يازغۇچىنىڭ ئىسمى، يىلنامە قاتارلىق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ماۋزۇ ئادەتتە ئوتتۇرىغا توغرىلىنىپ، ئۈستىگە بىر قەدەر چوڭراق خەت نۇسخىسىدا يېزىلىدۇ. يەنى توم كۆرۈنىدىغان قىلىپ. بۇ ئاساسىي مەزمۇننىڭ تېكىستىدىن پەرقلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاساسىي مەزمۇن نورمال خەت نۇسخىسىدا قۇرنىڭ ئىككى تەرىپى تولدۇرۇلۇپ تەييارلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا بۇنى يازغۇچىنىڭ ئىسمى ياكى ئورۇننىڭ ئىسمى، يەنى ئورۇن نامىدىن يېزىلغان ماتېرىياللار بولسا، يەنى ھۆججەتلەر، بۇنىڭكى ئورۇن ئىسمى يېزىلىدۇ. بۇ سول تەرەپكە تارتىپلا يېزىلىدۇ. بەزىدە ئورۇن ئىسمى ئوتتۇرىغا توغرىلىنىپ يېزىلىدىغان ئىشلار بار. ئاندىن ئاخىرىغا يىلنامە يېزىلىدۇ. بەزى ھۆججەتلەرگە تامغا بېسىلىشى مۇمكىن. بۇنىڭكى تامغا ئادەتتە يىلنامىنىڭ ئۈستىگە ياكى ئىسىمنىڭ ئۈستىگە قوشۇپ تامغا بېسىلىدۇ. بۇ بىر بەتلىك ھۆججەتلەرنىڭ قۇرۇلمىسى. ئەمدى كۆپ بەتلىك ھۆججەتلەرنىڭ قۇرۇلمىسىغا كەلسەك، بۇنىڭكى قۇرۇلمىسى ئادەتتە بىر-بىرىدىن پەرقلىنىدۇ. مەسىلەن، بۇ كىتاب ياكى ژۇرنال بولۇشى مۇمكىن. بۇنىڭ ئۆزىنىڭكى خاس قۇرۇلمىسى بولىدۇ. مەسىلەن، كىتابنىڭكى مۇقاۋىسى، تايتل بېتى، كىرىش سۆز، نەشر ئۇچۇرى بېتى، مۇندەرىجە، ئاساسىي مەزمۇن، ئاخىرىدا قوشۇمچىسى دېگەنگە ئوخشاش. يەنە بەزى كىتابلارنىڭكى رەڭلىك قىستۇرما بەتلىرى بولۇشى مۇمكىن. ئەمدى ژۇرنالنىڭ مۇقاۋا، مۇندەرىجە، ئاساسىي مەزمۇن قاتارلىق مۇشۇ خىل شەكىلدە بولىدۇ. ئەمدى ئىشخانىلاردا ئىشلىتىدىغان كۆپ بەتلىك ماتېرىياللارنىڭ ئومۇملاشقان بەزى كۆپرەك ئىشلىتىلىدىغان ھۆججەت قۇرۇلمىسى بار بولىدۇ. مەن تۆۋەندە مۇشۇ ئىشخانىلاردا كۆپرەك ئىشلىتىلىدىغان ھۆججەت قۇرۇلمىسى، يەنى قوللانما خاراكتېرلىك ھۆججەتلەرنىڭكى قۇرۇلمىسى توغرىسىدا ئازراق چۈشەنچە بەرمەكچى. بىز ئىشخانىلاردا ماتېرىيال تەييارلىغان ۋاقتىمىزدا، ئەگەر بۇنىڭ بەت سانى كۆپرەك بولسا، بۇنىڭكى چوقۇم مۇندەرىجە كىرگۈزىمىز. مۇندەرىجە بولۇش ئۈچۈن چوقۇم بۇنىڭ ئىچىدە تارماق، باب ياكى تېمىلارمۇ بىر قەدەر كۆپ بولۇشى كېرەك. بولمىسا ئۇنىڭكى مۇندەرىجە بېكىتكىلى بولمايدۇ. ئۇنىڭدىن سىرت، بۇنىڭكى چوڭراق ماتېرىياللارغا چوقۇم مۇقاۋا بېكىتىش كېرەك. مۇقاۋىنىڭ قۇرۇلمىسى ئادەتتە بۇ خىل شەكىلدە بولىدۇ. ئالدى بىلەن ئۈستىگە ماۋزۇ يازىمىز. ماۋزۇ بىر قەدەر تومراق، چوڭراق خەت نۇسخىسى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نەشر. بۇ يەردىكى نەشر نومۇرى نېمە دېگەندە، بىز بىر ھۆججەتنى تەكرار ئۆزگەرتىشىمىز مۇمكىن. ياكى بىر ھۆججەتنى بىر قانچىمىز ھەمكارلىشىپ بىللە تۈزۈشىمىز مۇمكىن. مەن بىر قېتىم يازغاندىن كېيىن يەنە بىر تەرەپ، بىر ئادەم ئۇنى تەھرىرلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئادەم ئۈستىدىن كۆرىدۇ. بۇ ۋاقىتتا ھۆججەتلەر ئۆزگىرىدۇ. ياكى مەن ئۆزۈم بۇنى تەكرار بىر قانچە قېتىم ئۆزگەرتىپ، مۇناسىۋەتلىك كىشىلەرگە يوللىشىم مۇمكىن. بۇ ۋاقىتتا بۇ ھۆججەت بىر قانچە نۇسخا بولىدۇ. يەنى مەن تەكرار ئەۋەتكەن ھۆججەتلەرنى كومپيۇتېرىمغا ساقلىسام، بۇنىڭ قايسى يېڭى، قايسى كونا ئۇقالمايمەن. شۇڭا بۇنى يېڭى نەشر بىلەن كونا نەشرنى پەرقلەندۈرگىلى بولغۇدەك ھالەتتە نەشر نومۇرى قويۇش كېرەك. نەشر نومۇرى قويغان ۋاقتىدا بۇنى بىردىن باشلاپ بىرىنچى نەشر، ئىككىنچى نەشر دەپ قويساق بولىدۇ. ياكى 0.1، 0.2 دەپ قويساق بولىدۇ. ياكى بولمىسا ئالفا نەشرى، بېتا نەشرى دېگەنگە ئوخشاش خالىغان نامدا ياكى بولمىسا AEBP دېگەنگە ئوخشاش ئېلىپبە تەرتىپى بويىچە بۇنى پەرقلەندۈرۈپ نەشر نومۇرى قويساقمۇ بولىدۇ. بۇنى ئۆزىمىزگە قولايلىق، ئۆزىمىز ياقتۇرغان بىر خىل شەكىلنى ئىشلەتسەك بولىدۇ. ئەلۋەتتە، بەزى ئىدارە، ئورگان، شىركەتلەردە بۇنىڭكى مەخسۇس ئۆلچەم بېكىتىلگەن بولىدۇ نەشر نومۇرى توغرىسىدا. بۇنى شۇ ئۆلچەم بويىچە قويىمىز ياكى ئۆلچەم بېكىتىلمىگەن بولسا، يۇقىرى نەشر بىلەن تۆۋەن نەشرنى بىلگىلى بولغۇدەك ھالەتتىكى نەشر نومۇرى قويساق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەرقانداق يازمىغا چوقۇم بۇنىڭ ئاپتور ياكى يازغۇچىنىڭكى ئىسمى چوقۇم يېزىلىشى كېرەك. بۇ نۆۋىتىدە بۇنىڭكى كىمنىڭ يازغانلىقى كېيىنكى مەسئۇلىيەت سۈرۈشتۈرۈشكىمۇ ئىشلىتىلىدۇ. يەنە بىر ھۆججەتتە مەسىلە چىقسا، بۇ كىم يازغان، قانداق ۋاقىت يازغان، بۇلارنى چوقۇم بىلگىلى بولۇشى كېرەك. شۇڭا يازغۇچىنىڭ ئىسمىنى ھەرگىز قالدۇرۇپ قويۇشقا بولمايدۇ. بۇنى ئادەتتە مۇقاۋىغا يازغۇچىنىڭ ئىسمىنى يازساق بولىدۇ. ناۋادا بىر قانچە ئادەم بىرلىشىپ يازغان بولسا، بۇلارنىڭمۇ ھەممىنىڭكى ئىسمىنى يازىمىز. ئۇنىڭدىن كېيىن ئورۇن نومۇرى، پالانى شىركەت ياكى ئىدارە، ئاندىن بۇنىڭ تارماق ئورۇن، مانداق ئىدارىنىڭ، مانداق باشقارما ياكى بۆلۈم ياكى شىركەتنىڭكى پالانى بۆلۈم دېگەنگە ئوخشاش ئىنچىكىراق ھالەتتە يازىمىز. ئاندىن ئەڭ ئاستى قىسمىغا بۇنىڭ يىلنامىسى يېزىلىدۇ. مۇقاۋا ئادەتتە مۇشۇ خىل شەكىلدە بولىدۇ. مۇقاۋىغا رەسىم ئىشلىتىشنىڭ ئالاھىدە زۆرۈرىيىتى يوق، قوللانما خاراكتېرلىك ھۆججەتلەرنىڭكى. پەقەت ئىشلىتىشكە توغرا كەلسە، شىركەت ياكى ئىدارىنىڭكى لوگو، يەنى تۇغ رەسىمى بولسا، ئالدىن لايىھەلەنگەن، شۇلارنى مۇۋاپىق ئورۇنغا، ئۈستىگە، بىرەر بۇلۇڭغا ياكى ئوتتۇرىغا ياكى ھۆججەتنىڭكى ئوتتۇرىغا بىر يەرگە مۇۋاپىق ئورۇنغا قىستۇرساق بولىدۇ. بۇ مۇقاۋىنىڭ شەكلى. ئەمدى مۇقاۋىدىن كېيىن ئۆزگەرتىش خاتىرىسى يېزىش زۆرۈر. بىر ھۆججەتنى پەقەت بىرلا ئادەم يازغان بولسا، ئۇنى قايتا تەھرىرلەش ياكى يەنە بىر ئادەم كۆرگەن، ئۆزگەرتكەن ئەھۋال بولمىسا، بۇنى يازمىسىمۇ بولىدۇ. لېكىن كۆپ ئادەم تەھرىرلىگەن، بىر قانچە ئادەم بىرلىشىپ يازغان ھۆججەتلەر بولسا، بۇنىڭكى چوقۇم ئۆزگەرتىش خاتىرىسى يېزىش زۆرۈر. بۇ ئارقىلىق بىز بۇ ھۆججەتنىڭكى قاچان، كىم تەرىپىدىن، قايسى قىسمىنىڭ ئۆزگەرتىلگەنلىكىنى ئۇقالايمىز. ئۆزگەرتىش خاتىرىسىگە ئادەتتە ئۆزگەرتىلگەن ۋاقىت، ئۆزگەرتىلگەن مەزمۇن ۋە ئۆزگەرتكۈچىنىڭكى ئىسمى يېزىلىدۇ. مۇشۇ ئۈچ ئۇچۇر ئۆزگەرتىش خاتىرىسىگە يېزىلىدۇ. بۇنى ئادەتتە بىر جەدۋەل سىزىپ، ئۈستى تولۇق قىلىپ شۇ يەرگە يازساق بولىدۇ. بىرىنچى ستونغا ۋاقىت، ئىككىنچى ستونغا ئۆزگەرتىلگەن مەزمۇن، يەنى پالانى تېمىنىڭكى مانداق قىسمى ئۆزگەرتىلدى دېگەنگە ئوخشاش. ئۇندىن كېيىن ئاخىرىغا ئۆزگەرتكۈچىنىڭكى ئىسمىنى يازساق بولىدۇ. بۇ ئۆزگەرتىش خاتىرىسى. ئەمدى ئۆزگەرتىش خاتىرىسىدىن كېيىن مۇندەرىجە قىستۇرۇش زۆرۈر. مۇندەرىجە ئارقىلىق بىز مەزمۇنىمىزنىڭكى ئىچىدىن خالىغان بىر بۆلەكنى ئاسانلا ئىزدەپ تاپالايمىز، مانچىنچى بەتتە دەپ. ئۇنىڭدىن سىرت، بۇ مۇندەرىجە پەقەت ئىزدەپ تېپىشلام ئەمەس، بىزنىڭكى نۆۋەتتىكى ھۆججىتىمىزنىڭ ئىچىدە قانداق مەزمۇنلار بار ئىكەنلىكىنى مۇندەرىجىگە قاراپلام ئۇققىلى بولىدۇ. يەنى ھۆججىتىمىزنىڭكى ئومۇمىي مەزمۇنى، ئومۇمىي قۇرۇلمىسى مۇندەرىجىدە ئايان بولىدۇ. بۇنىڭكى مۇشۇنداق ئالاھىدىلىكى بار. شۇڭا ئادەتتە 10 بەتتىن ئاشقان ھەر قانداق ھۆججەتكە مۇندەرىجە قوشساق بولۇۋېرىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭكى مۇقاۋا، ئۆزگەرتىش خاتىرىلىرىنىمۇ بىللە قوشىمىز. بۇ ھۆججەتنى شەكىلگە كىرگۈزىدىغان بىر قانچە ئالاھىدە بەتلەر. ئەمدى بۇلار تاماملىنىپ بولغاندىن كېيىن، بىز ئۆزىمىزنىڭكى ھۆججىتىنىڭكى ئاساسىي مەزمۇنىنى ئۇنىڭ داۋامىغا يازساق بولىدۇ. ئەلۋەتتە، بۇ ئاساسىي مەزمۇن بىزنىڭ ھۆججىتىمىزنىڭ جېنى. ئالدىنقى قىسىملىرى ئۇنىڭكى شەكىل قۇرۇلمىسى بولسىمۇ، كېيىنكىلىرى مەزمۇننىڭ، بۇ ھۆججەتنىڭ جېنى. شۇڭا بۇ قىسمى ئەڭ ياخشى يېزىلىشى كېرەك. بۇ قىسمى يەنە ئۆز نۆۋىتىدە كىرىش سۆز، ئاساسىي مەزمۇنلار، ئاخىرىدا خۇلاسە دېگەنگە ئوخشاش بۆلەكلەرگە بۆلۈنىدۇ. بۇ بۆلەكلەرنىڭ ئىچىدىمۇ يەنە كىرىش سۆز بىلەن خۇلاسىدىن باشقا ئوتتۇرىدىكى بۆلەك، يەنى ئاساسىي بۆلەك يەنە تارماق تۈرلەرگە بۆلۈنۈپ، چۈشىنىشلىك ھالەتتە يېزىلسا بولىدۇ. زۆرۈر تېپىلغان ئىچىگە رەسىم، گرافىك، جەدۋەل قاتارلىق مەزمۇنلارنى قىستاسا بولىدۇ. بۇ كۆپ بەتلىك ھۆججەتلەرنىڭكى قۇرۇلما شەكلى. ئەمدى بىز تەييار بىر قوللانما شەكلىدىكى ھۆججەتنى مىسال ئۈچۈن كۆرۈپ ئۆتەيلى. بۇ بىلكەن شىركىتىنىڭكى تور بېكىتىنى تۈزۈشتىن ئىلگىرى يېزىلغان بىر ئېھتىياج قوللانمىسى. بۇ قوللانما قارايدىغان بولساق، ئالدى بىلەن بۇ قوللانمىنىڭ ئىسمى. يەنى بۇ ئىسمىگە قاراپ بىز بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ناھايىتى ئېنىق بىلەلەيمىز. يەنى بىر ئېھتىياج قوللانمىسى ئىكەن. ئۇنىڭدىن كېيىن نەشر نومۇرى. يەنى بۇ 0.1، تۇنجى نەشر ئىكەن. ئۇنىڭدىن كېيىن تۈزگۈچىنىڭ ئىسمى. بۇ قوللانمىنى تۈزگەن، يازغان ئادەمنىڭ ئىسمى. ئۇنىڭدىن كېيىن شىركەتنىڭ ئىسمى. ئاخىرىدا يىلنامە، مۇشۇ ھۆججەتنىڭكى يېزىلغان ۋاقتى، يەنى 2012-يىلى 9-ئاينىڭ 1-كۈنى يېزىلغان. بۇ مۇقاۋىنىڭ قۇرۇلمىسى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى بەت ئۆزگەرتىش خاتىرىسى. بۇ يەردە ئۆزگەرتىش خاتىرىسىگە ۋاقتى، مەزمۇنى، ئۆزگەرتكۈچىنىڭ ئىسمى قاتارلىقلار يېزىلىدۇ. ھەر بىر قېتىم ئۆزگەرتىلسە، ئۇنىڭكىگە بىر قۇرغا بۇنى يېزىپ مېڭىش كېرەك. بۇ يەردىكى بىر قېتىم ئۆزگەرتىش دېگەن گەپ، ناۋادا بىر ھۆججەتتە تۆت-بەش يەرنى بىر يولدا ئۆزگەرتكەن بولساق، بۇنى تۆت-بەش قۇرغا ئايرىم يازساق بولىدۇ. چۈنكى بىز بۇ ئارقىلىق قايسى قايسى بۆلەكلەرنىڭكى قەيىرىنىڭ ئۆزگەرتىلگەنلىكىنى ئېنىق بىلەلىشىمىز كېرەك. ئۇنىڭ ھەممىنى بىر كاتاكقا كىرگۈزۈپ قويساق، مانچىنىسىلا ئۆزگەرتىلدى دەپ، كونكرېت ئۆزگەرگەن قىسمىنى ئۇقالماي قاپ قالىمىز. شۇڭا قانچە تەپسىلىي يازساق، شۇنچە ياخشى. بۇ ئۆزگەرتىش خاتىرىسى. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى بولۇپ، بۇ ھۆججەتنىڭكى مۇندەرىجىسى، يەنى بۇنىڭ ئىچىدە قانداق مەزمۇنلار بار. بۇ يەرگە قاراپ بىز قايسى مەزمۇننىڭ قانچىنچى بەتتە ئىكەنلىكىنى بىلەلەيمىز ھەم شۇ بەتكە نەق يۆتكىلىپ بېرىپ، ئۇنى تېپىپ ئىشلىتەلەيمىز. ياكى بولمىسا بۇ مۇندەرىجىنى كۆرگەن ئادەم بۇنىڭكىدە قانداق مەزمۇنلارنىڭ بارلىقىنى بىلەلەيدۇ. يەنى بۇنىڭدا كىرىش سۆز باركەن، ئومۇمىي تەلەپ باركەن، ئاندىن بېكەت ئۆز ئىچىگە ئالىدىغان مەزمۇنلار، قۇرۇلما تەلىپى، باشقا خىل تىلدىكى نۇسخىلىرى، بېكەت تۈزۈشتە پايدىلىنىشقا بولىدىغان مەنبەلەر. مۇشۇلار باركەن بۇ ھۆججەتنىڭ ئىچىدە. ئاندىن بېكەت ئۆز ئىچىگە ئالىدىغان مەزمۇنلارنىڭ ئىچىدە خەۋەر، مەھسۇلات، مۇلازىمەت، ئالاقە، خىزمەت ئۇچۇرى، شىركەت ئۇچۇرى قاتارلىق مەزمۇنلار باركەن. مۇندەرىجىدىنلا بىز بۇنى بىلەلەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ھەقىقىي ھۆججەتنىڭكى مەزمۇنىغا كەلدۇق. بۇ يەردە كىرىش سۆز پەقەت بىر ئابزاسلا يېزىلىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئومۇمىي تەلەپ. ئۇنىڭدىن كېيىن بېكەت ئۆز ئىچىگە ئالىدىغان مەزمۇنلار، يەنى خەۋەر، مەھسۇلات، مۇلازىمەت دېگەنگە ئوخشاش. ئاندىن مۇلازىمەتنىڭ ئىچىدە قايسى تۈرلەر بار؟ ئالاقە، شىركەت ئۇچۇرى، سېتىش نۇقتىلىرى، خىزمەت ئۇچۇرى، بىز كىم دېگەنگە ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن قۇرۇلما تەلىپى. بۇنىڭ كېيىن، مەسىلەن، بىر قىسىم تېخنىكىلىق گەپلەر يېزىپتۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا تىلدىكى نۇسخىلىرى. بېكەت تۈزۈشتە پايدىلىنىشقا بولىدىغان مەنبەلەر. يەنى بۇنىڭدىن بىز كۆپ بەتلىك بىر ھۆججەتنىڭ، يەنى قوللانما شەكلىدىكى ھۆججەتنىڭ قۇرۇلمىسىنى كۆرەلەيمىز. يەنى ئالدى بىلەن مۇقاۋا، ئۆزگەرتىش خاتىرىسى، مۇندەرىجە، ئۇنىڭدىن كېيىن ھۆججەتنىڭكى تەپسىلىي مەزمۇنى. ھۆججەتنى شەكىلگە كىرگۈزۈش توغرىسىدىكى مەزمۇنلىرىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى.